سلام كرة تختتلتي خمي غنيكم كمي وعيلكم نخلكم نايني سلام برع channel تختتلتي انكع بسلام متأخم مساخم زلخو حافتكم سلامي نلوم عنت دما كم تلمود رابعي كفال مصحفة مكبب حزلكم متئنيكم قدمنا مبالي نزع channel زي حدش تزخنكم سابسكرايب بمقوار بيتساب كنو كم تلمود كلهم بيتسابي نتقور لي حاجز نتقور لي رئيتهم حساوكم دقافكم كابل بي مسكنكم قدتنا أقبلكم مصحفة مكبب طبعاً مألاف أنا خاءت مليسة ناتي أو تحت صحي زقبر زبالة قفعي تملكتكو إنه خاء نبعاتتهم قفعات رأخو عجوهم زبلمون أين برامون كاب إيدتهم قفعتهم عمزة وزة عجوهم زبلم كأ أين برامون سلازي كابزم جنا بهيوت زلو هياويان نتوم دورا زموتو موتان زلو هياويان نتوم دورا زموتو موتان أمسكنكو كاب كلتيهم جنا إتي زي نبرة أو تحت صحي زقبر أكوي قبري زي رأي أزوي حيش كل تعرن كل مسلات عيون كأ نسب عبز أيوك إنئي كمزة سئر أخو وزيون كنتنتن داد دحر نفاس مقياينيو عشاء داوي مساقل مو قزا سقوي بلع كاب ملو حفن مسعرن داد دحر نفاس مقياين سي حانتو عمختي مس عرفتي حيش تملي سدما كونتنت أو تحت صحي رأخو بينو زنبر كالأي زي بولو ولد ويس حاو زي بولو سبقالو مسنايزي نصعر وسن يبولون عينتو خاء هابتي أي عقبة نفسي يصبقنا نخل أخذ دخمون نمنيو زيون كنتنتن حما صعرنيو بصعرهم صبق صاما سلازلوام انتو ودقو اتي حدا نبصايو يتنسقو بيمو كاب حدث كلتهم خاني حيش اتي بينو زلقنا انتو ودقا زنتو نسقو يبولو نمو ويلو كومو خاء كل التب حدا انت دقسو يمامو حدا بين قنا كميلي مامو قالنا تبينو زلو حدا قان تودقو كل التأيوم زقاومو مسالستا زخارة رقمت قلتي فاي بالتخن كام مخري مقبال زي فلت أرقيتن عشان نقصنسي دخان طبابنيان من سي حيش بمانغوست دخاخين كواتا واليدو كونو سنقص كخون كابيت مأسرتي وزا أنا نتوم أب تحت صحي زملالسو كلهم هياويان مستي أب كندقو كقوو مستمدبة كالاي قوبز رأخوهم أتي نسو زمرحو زنبره هزبي مودأتا أينو ورون قناخة أتوم بدحرئي زموصبوء أيكو حقو سنيوم أزيوان كنتنتن داد دحر نفاس مقياين ايو مصحفة مكبب حمشاي معرف نابيت أملاخ كتكيد كلخا اقرخا حلو اكي كمز قبرو عاي فلطون من يوم مو كابناي عايش موسوقت حردسي
ክትሰምዕ ምቕራብ ደኣ ይሓይሽ። ሕልሚ ምብዛሕ ጉዳይ እዩ ዘምጽእ። ድምፂ ዓሻ ኸኣ ብምብዛሕ ቃላት እዩ ዝስማዕ እሞ ብኣፍካ ኣይትተሃወኽ። ኣብ ቅድሚ ኣምላኽ ንምዝራብ ልብኻ ኣይቕልጥፍ። ኣምላኽ ኣብ ሰማይ እዩ፣ ንስኻ ኣብ ምድሪ ኢኻ እሞ ስለዚ ቃላትካ ሒደት ይኹን። ንኣምላኽ እንተ ተመጸባዕኹ ንምፍጻሙ ኣይትደንግዩ። ንኣምላኽ እንተ ተመጸባዕኹም ንምፍጻሙ ኣይትደንግዩ። በዓያ ሹባህ ኣይብሎን እዩ እሞ ነቲ ተመጻባዕኻዮ ፈጽሞ። ተማጻቢዕኻ ካብ ዘይትፍጽሞስ ዘይምምጽባዕ ይሕይሽ። ብዙሕ ሕልሚ ኣብ ዘለዎ ኣብኡ ድማ ብዙሕ ከንትነትን ብዙሕ ቃላትን ኣሎ እሞ ስጋኻ ሓጢኣት ከይገብርስ ንኣፍካ ፍቓድ ኣይተሃቦ። ኣብ ቅድሚ ልእኹ እውን ጌጋ እዩ ኣይትበል። ስለምንታይ ከ ኣምላኽ ብድሃይካ ዝኹርን ንግብርኻ ኣእዳውኻ ኸኣ ዘጥፍአን። ንስኻስ ንኣምላኽ ፍርሃዮ ደኣ። ካብቲ ልዕሊ ዘበለ ዝጥምት ኣሎ፣ ኣብቶም ልዕል ዝበሉ ኸኣ ኣለዉ እሞ ድኻ ኽጥቃዕ ኣብ ሃገር ከኣ ፍርድን ጽድቅን ክዕመጽ እንተሪኢኻ ኣይትገረም። ግናኸ ጥቕሚ መሬት ንኹሉ እዩ፣ ንጉሱ እኳ ብሕርሻ ይጥቀም። ብሩር ዝፈቱ ብብሩር ኣይጸግብን፣ ሃብቲ ዝፈቱ ኸኣ ኣይረብሕን። እዚ እውን ከንትነት እዩ። ጥሪት እንተበዝሐ በላዕቲ ይበዝሑ፣ ንመጥረይቱ ደኣ ብዒንቱ ምርኣይ እንተዘይኮነስ እንታይ ይጥቀሙ? እቲ ዓያይ ብዙሕ ወይኒ ሒደት እንተበልዐ ጥዑም ድቃስ ይድቅስ፣ ንሃብታም ግና ጽጋቦ ይደቅሶን። ዘሕዝን ምግደራ ኣብ ትሕቲ ፀሓይ ዝረኣኽዎስ እቲ ንጉድኣት መጥረይቱ እተደለበ ሃብቲ እዩ። እዚ ሃብቲ እዚ ብድንገት ይጠፍእ። ወዲ እንተወለደ ኸኣ እቲ ወዱ ጥራሕ ኢሉ ይተርፍ። ከምቲ ካብ ማህፀን ወላዲቱ ዝመጾ ጥራዩ ከም ዝመጽእ ከምኡ መሊሱ ይኸይድ። ካብቲ ዝጽወረሉ ኸኣ ኣብ ኢድ ሓንቲ እኳ ኣይማላእን። ከምቲ ዝመጾ እዩ ዝኸይድ እሞ እዚ እውን ዘሕዝን ምግደራ እዩ። ንንፋስ ዝጽዕሮ ደኣ እንታይ ክረብሖ እዩ? ኩለን መዓልትታቱ ኣብ ጸልማት ይበልዕ። ብዙሕ መከራን ሕማምን ኩራን ከኣ ኣለዎ። እንሆ ንሰብሲ እዚ ጉዲኡ እዩ እሞ በቲ ኣምላኽ ዝህቦ ቁጽሪ መዓልትታትስ ህይወቱ ክበልዕን ክሰትን በቲ ኣብ ትሕቲ ፀሓይ ዝጽዕረሉ ዘበለ ጻዕሪ ጽቡቕ ክርእን እዩ። እዚ ኸኣ ሰናይን ጽቡቕን ኸይኑ ረኣኽዎ። ኣምላኽ ነቲ ሃብትን ጥሪትን ዝህቦ ሰብ ካብኡ ዝበልዕን ጊድኡ ክወስድን ብጻዕሩ ክሕጐስን እንተ ኣሰልጠኖ ኣምላኽ ናይ ልቡ ሓጐስ ስለ ዝህቦ ነተን መዓልትታት ህይወቱ ኣዝዩ ኣይዝክረንን እዩ እሞ እዚ እውን ውህብቲ ኣምላኽ እዩ ይብለና ቅዱስ ቃል እግዚአብሔር። ሎማዓንቲ መጽሓፈ መክብብ 4ን 5ን ምዕራፍ እየቕሪበልኩም ጀሚረ ክሳብ ዝፍጽም ዝተኸታተልኩምኒ እግዚአብሔር ኣምላኽ ኣብቲ ትገብርዎ ጸሎት እግዚአብሔር ኣምላኽ ጽዮን ኢሉ ይስማዕኩም። ሸር ብምግባር በረኸት ተኻፈሉ። እሺ እምበኣር ቀጻሊ ሰሙን ክሳብ ንራኸብ ብሻድሻይ ምዕራፍ ክሳብ ንራኸብ ሰሰና ይናእኹም። ወስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይኹን። አሜን አሜን አሜን።